السلام علیکم، ویلکم کرنی آں میں تساں کی ہمارے یوٹیوب چینل دیس پردیس ود نگینہ۔ جیسا کہ تساں کی پتہ کہ اساں پاکستان آئے آں، پچھلا ہمارا ولاگ تساں تکیا وا۔ تے ہن اساں کی چاہینا وا اپنے گھرے واسطے سامان، جس وچ ہوئی گیا فریج، کوکر نے واسطے گیس وی کونی، تے کافی چیزاں اساں کی چاہینیاں۔ تے ہن جلنے آں اساں میرپور تے شاپنگ کرنے واسطے۔ تے چلو تساں کی وی نال کھڑنے آں اور دسنے آں اپنا شاپنگ سینٹر اور کیا کیا چیزاں اج خریدساں۔ تے چلو فیر شروع کرنے آں اج نا ولاگ۔ جی جناب، تے ہن اساں لگے آں گڈی چ بہن، گڈی ہے ماڑے ابو نی، اساں منگی کے آندی اج۔ تے اساں ٹرائی کرساں اگر اساں کی رینٹ نی لبھی جائے، تے فی الحال اساں منگے تنگے پر گزارا کرنے آں۔ تے چلو فیر جلنے آں۔ جی جناب، ہن اساں آئے فریج آلی دکاناں وچ۔ وعلیکم السلام۔ یہ والا کتنے نا؟ جی؟ یہ والا؟ یہ 98,000۔ 98؟ وہ والا ایک۔ تو وہ والے نہیں ہے انورٹر؟ نکا نہیں ہے۔ سائز تو اس نا ہور ہے، اس نا ہور سائز ہے۔ یہ لمبائی وچ تھوڑا جہا بڑا ہے۔ کلر اس نا ہور۔ کلر اساں کی ریڈ چاہیے۔ جی۔ علی، اس وچ او بھی ہے نا جڑا ہائی کلر، ہاں، جڑا او کلر ہے۔ چھوٹا انورٹر کون سا لگا ہے؟ چھوٹا انورٹر کون سا؟ چھوٹا کون؟ اے کلر مل جائے گا۔ سلور۔ یہ والا سلور؟ یہ کلر، یہ کلر۔ ریڈ وچ ہے۔ انورٹر ہے بھی؟ ہاں، وہ بھی جڑا سولر پینل۔ ٹھیک ہے۔ اس کی کیا پرائس ہے؟ اس کی؟ جی۔ 95,000۔ اگر میچنگ کرنی ہے، کچن فل تیار کرایا۔ صبح کلر پھر اے موجود ہے۔ ٹھیک ہے، اے موجود ہے۔ اے ترے چیزاں موجود ہیں، اے موجود ہیں۔ پر اے 85,000 نا۔ ڈسکاؤنٹ کر دیتا۔ ڈسکاؤنٹ اس لیے ہوئی سی کہ وہ چیک کرنا۔ کین ووڈ ٹھیک نہیں لگنا۔ کین ووڈ میں ہے، یہ آئی نواں، دیکھو نا، بالکل نواں ماڈل ہے، فریش۔ یا اے پہلا لینا۔ لک وائز ڈیزائن اے پسند ہے، تے کمپنی اے پسند ہے۔ پسند ہے تے کنساں اے، تے سوہنا اے۔ اے ہوئی جانی نا۔ تے جے کوئی پرابلم ہوئی جائے تے پھر تساں تعاون اساں نال کرسو کہ نہ پچھانو ہی نہ کرساں۔ فریجا نے اپر لکھیا 12 سال گارنٹی۔ پاکستان رہائش ہے، اساں وی اتھے نہیں ہاں، لوکل ہاں، اساں کوئی مطلب نہیں، اساں رہائش تے بھائی وی اتھے آونے رہنے اساں کول۔ اگر کوئی بھی کسے چیز نی پرابلم ہووے، مثلاً فرض کرو جیڑی بھی وارنٹی دے اندر ہوسی، او گل کرساں۔ اپنے کولوں کچھ نہ دینے۔ یعنی وارنٹی 12 سال لکھنے پر لکھیا۔ نہیں، میری گل سنو نا، مطلب اپنے ویسے میں آخنی نا، 12 سال نے اندر کوئی پرابلم ہوئے تو کیا کیا اس نے وچ کور ہے؟ کورنگ ہونی ہے فریج نی، کمپریسر نی 12 سال۔ وارنٹی کارڈ اپر لکھیا 12 سال کمپریسر نی وارنٹی ہے۔ ٹھیک ہے، 1 سال۔ مین چیز ہی ہوئی ہے۔ ہاں، مین ہوئی ہونا۔ کمپریسر وی کمپنی ایک واری فری دینی ہے، بھاویں وہ پہلے سال خراب ہو جائے، بھاویں 12ویں سال ہو جائے، ایک واری فری دینی ہے۔ ٹھیک ہے، اس نے یہ ہونا کہ کمپریسر کی فری دینی ہے کمپنی، اس نے جڑی گیس چارجنگ ہونی ہے، وہ تسی آپ کو ملتی ہے۔ اس نے کارڈ اگر اس کی اساں بند کری کے جانا چاہاں سال 2 سال واسطے، تو کیا اس نا پروسیجر، کس طرح؟ بند کر چھوڑو بس، کوئی پرابلم نہیں ہونا۔ جی۔ اصل زیادہ مسئلہ فریجاں چ اچھنا وا، جڑی انہاں نی سائیڈ پر ہونی ہے نا ربڑ جی، اے خراب ہو جانی بہت جلدی۔ جی۔ جی۔ اچھا جی، واشنگ مشین، سپنر۔ ہاں۔ اے ٹھیک ہے نا، سپنر والی؟ کتھے رکھاں؟ اے تاں باہر ہی رکھنیاں پینیاں نا، پانی باہر کڈنا پینا تے جانی کچنے رکھی چھوڑساں اندر۔ ٹھیک ہے نا؟ دالاں نے ناں وی پتہ نہیں، کوئی پتہ اے چھولیاں نی دال ہے۔ میں آپے کی نہیں اس چیز کا پتہ، میں بھی اور ماش دال۔ پتہ نہیں، میں نہیں پتہ انہاں دالاں کیا ناں۔ چنا دال، 1 کلو چنا دال دے چھوڑو، دالاں شالاں پکسن اتھے۔ پچھوں ماری نہ جائے کوئی چکر۔ اور 1 کلو چنا۔ ہاں۔ چنا 1 کلو۔ روح افزا، یہ بہت بڑی بوتل ہے، چھوٹی نہیں ہے؟ چھوٹی بھی ہے۔ یہ روح افزا ایک چھوٹی بوتل دے دو۔ اور کسٹرڈ ایک دے دو۔ کسٹرڈ کیا فلیور؟ جی، کسٹرڈ پنک۔ لبھی جا۔ اور مرچاں شرچاں؟ یہ مرچاں بسار دیو ایک پیکٹ۔ اور وہ ڈبے والا دے۔ وہ زیادہ تیکھا نہ ہوئے۔ میں لائٹ دے آ رہا ہوں۔ ہاں۔ ٹوتھ پیسٹ ہے، برش ہے، تولیے۔ ہاں، سارے تولیے شولیے۔ آپ آئے ہو، آپ سے آنے جا رہے ہیں۔ جی جناب، ہن گئے راجہ ہور گیسے نی شاپا وچ، اتھوں گیس سلنڈر گھنسن۔ تے میکی آخنے تو گڈی چ ہی بہو، تے میں آخیا ٹھیک ہے، فیر سونی چو۔ یہ اتنا بھارا کلے کیاں چانے ہو؟ دو بندے چاؤ۔ ہاں جی؟ دو بندے چاؤ نا۔ دوواں بندیاں نے جبا ہونا ہے۔ اچھا۔ آہو۔ او آنا او چاسی، او آنا او چاسی۔ میں سارے رلی کے چاسو۔ ہیں؟ اچھا، ہن کھولنا وے تھا یا اندر کھولنا ہے؟ تساں پتہ اسی کتنے گھنٹے بعد اسی آن کرنا؟ یہ 2، 2.5 گھنٹہ بعد چلا چھوڑو۔ شاپر سنبھال کے رکھو گے نا جی، بند کر کے جاؤ گے نا۔ اس کی پہلا ایک دیہاڑی پہلا بند کر چھوڑے جی، یہ سک جائے پھر۔ شاپر چاڑھ کے لگے جائے اوپر۔ پہلے بند کر کے۔ آ جا، آ جا۔ نال نہیں لانے دے۔ ہیں؟ کندھے نال نہیں ہوندا۔ او نا، او تھوڑی بادشاہ پھرن دے نے پچھوں نال۔ بعد کرساں نال۔ ٹھیک ہے۔ رکھ پا۔ سیدھا چک کے اوپر چک کے رکھ۔ نہیں، ادھر نہیں۔ برابر نہیں ہے نا۔ چوکی نکی آندی ہے نا۔ نہیں، نہیں۔ چوکی صحیح ہے۔ چوکی نکی لے کے آئے ہو۔ نہ، نہ، نہ۔ اساں کو نہیں ٹائم پیسے۔ نہ، نہیں دینا۔ نہیں اللہ۔ نہیں دینا۔ چوکی غلط تو نہیں رکھ چھوڑی؟ چوکی غلط رکھ چھوڑی ہے۔ پھیر کے رکھسوس۔ چوکی تو ٹھیک ہے۔ اسے پر پیا سی نا اتھے دکان۔ ہاں، ٹھیک ہے، برابر ہو گیا۔ اللہ نے بس سیٹ کر کے دے جو۔ اللہ نے بھائی۔ اچھا، ٹھیک ہے۔ تھوڑا جہا پرے کراؤ نا۔ پرے کراؤ، تے راہ پیچھے۔ نالے تھوڑا پیچھے کراؤ۔ ٹھیک ہے سر۔ اچھا، ٹھیک۔ جی جناب، تساں تکی اساں نے پہلے دن نی شاپنگ، اساں فریج گھندا، واشنگ مشین گھندی ہے، سلنڈر گھندا وا، اس نے اندر گیس وی بھرائی ہے، کیونکہ کوکنگ کرنے واسطے گیس تے چاہینی ہے۔ بالٹی گھندی ہے بات کرنے والی، کپڑے دھونے والی، کچن واسطے بن اور صفائی لیے کچھ دوائیاں میں یو کے چوں آندیاں سن تے کچھ اتھوں گھندیاں۔ تے باقی رہی گیا توا گھندا وے اور ہانڈی بنانے والی ڈوئی گھندی ہے اور مپے آلی بالٹی، مپ اور وائپر وی گھندا وے۔ تے سبزی، تھوڑی سبزی وی آندی ہے۔ اساں اج پہلے جیڑا سبزی بناساں، اس نا ولاگ میں تساں نال شیئر کرساں۔ تے امید کرنی آں کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اگر پسند آیا، لائک کرو، شیئر کرو اور ہمارے یوٹیوب چینل کی سبسکرائب کرنا بالکل بھی نہ بھولے۔ بڑے مزے نے، مزے نے میں پاکستان نے ولاگ بناساں انشاءاللہ۔ تے ملنی آں تساں نال اگلی ویڈیو چ، اس وقت تک اجازت چاہنی آں، اللہ حافظ۔